ਸ਼ਬੀਰ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਤਾਂ ਮੈਂ ਇਨਸਾਫ ਕਰ, ਤੂੰ ਇੱਕ ਕਫਨ ਦੇ ਵਿੱਚ ਮੈਕੂ ਛੱਡਿਆ ਤੇ ਬੇਕਫਨ ਛੱਡੇ ਦਈਆ ਵਾਲ ਜਹ ਗੱਲ ਕੂ ਚੁੰਮਦਿਆਂ ਨਾ ਹੈ ਰਜਦੀ ਉਸ ਗੱਲ ਤੂੰ ਪਸਾਰ ਹਟਾ ਮਨ ਅਲੀਰਾ ਦੋਸਤ ਦਾਰਮ ਖਲਕ ਗੋਇਆ ਦਰਾਫਜ਼ੀ ਮਨ ਅਲੀਰਾ ਦੋਸਤ ਦਾਰਮ ਖਲਕ ਗੋਇਆ ਦਰਾਫਜ਼ੀ ਅਹਬਾਬ ਗ੍ਰਾਮੀ ਤੇਰੇ ਪੰਜਾਬ ਦਾ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਸ਼ਹਿਰ ਹੈ ਜਿਸ ਨੂੰ ਮੁਲਤਾਨ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਇੱਥੋਂ ਦੇ ਬਜ਼ੁਰਗ ਸਿਰਫ ਬਜ਼ੁਰਗ ਨਹੀਂ ਬਲਕਿ ਮਿਸ਼ਨ ਹੁਸੈਨ ਦੇ ਮੁਬੱਲਿਗ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਸਰਕਾਰ ਸ਼ਾਹ ਸ਼ਮਸ ਤਬਰੇਜ਼ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਉਸ ਵਕਤ ਦੇ ਮੁੱਲਾਵਾਂ ਨੇ ਫਤਵਾ ਦਿੱਤਾ ਕਿ ਹਰ ਵਕਤ ਕਰਦੇ ਨਾਲ ਅਲੀ ਅਲੀ ਜਦੋਂ ਹਰ ਪਾਸੇ ਆਮ ਗੱਲ ਹੋਈ ਸਰਕਾਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ ਕਿ ਮੇਰੇ ਖਿਲਾਫ ਤੁਸੀਂ ਸਿਰਫ ਇਸ ਵਾਸਤੇ ਫਤਵਾ ਲਾਇਆ ਕਿ ਮੈਂ ਅਲੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਰੱਖਦਾ ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨਾ ਮੇਰਾ ਇਹੀ ਜੁਰਮ ਹੈ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਣੋ ਅਗਰ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਪਿਆਰ ਕਰਨਾ ਜੁਰਮ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਸਿਰਫ ਮੇਰੇ ਖਿਲਾਫ ਫਤਵਾ ਨਾ ਲਾਓ ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਚ ਹਿੰਮਤ ਹੈ ਰਹਿਨੁਮਾਈ ਮੈਂ ਕਰਨਾ ਤੇ ਕੰਮ ਤੁਸੀਂ ਕਰੋ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਣੋ ਦੁਨੀਆ ਵਾਲੋ ਮਨ ਅਲੀ ਰਾ ਦੋਸਤ ਦਾਰਮ ਖਲਕ ਗੋਇਆ ਦਰਾਫਜ਼ੀ ਅਗਰ ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਰੱਖ ਕੇ ਰਾਫਜ਼ੀ ਬਣਦਾ ਤਾਂ ਫਿਰ ਸਿਰਫ ਮੇਰੇ ਖਿਲਾਫ ਫਤਵਾ ਨਾ ਲਾਓ ਸੁਣੋ ਬਸ ਖੁਦਾਓ ਮੁਸਤਫਾਓ ਜਿਬਰਾਈਲ ਜਿਵੇਂ ਮੈਂ ਅਲੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਇਹਨੇ ਅੱਲਾ ਹੀ ਕਰਦਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਹੀ ਕਰਦਾ ਹੈ ਜਿਬਰੀਲ ਹੀ ਕਰਦਾ ਹੈ ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਛਿੰਮਤ ਹੈ ਤਾਂ ਲਾਓ ਫਤਵਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਬਸ ਕਿਬਲਾ ਜ਼ਿਕਰ ਅਲੀ ਇਬਾਦਤ ਸਮਝਦੇ ਹੋਇਆਂ ਸ਼ਾਹਿਨ ਸ਼ਾਹ ਹਫ ਤਕਲੀਮ ਅਲੀ ਸ਼ਾਹ ਮਰਦਾਂ ਲੰਗਰ ਜ਼ਮੀਨ ਓ ਆਸਮਾਂ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਸ਼ਾਨ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਚੰਦ ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਕਰਨ ਦੀ ਜਸਾਰਤ ਕਰਨਾ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਇਬਾਦਤ ਸਮੇਂ ਚ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਸਲਵਾਤ ਪੜੋ ਪਾਕ ਨਿਜ਼ਾਤ ਤੇ ਮੁਸ਼ਕਲੋਂ ਮੇਂ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸਭ ਕਾ ਆਸਰਾ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮੁਸ਼ਕਲੋਂ ਮੇਂ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸਭ ਕਾ ਆਸਰਾ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮੁਸ਼ਕਲੋਂ ਮੇਂ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸਭ ਕਾ ਆਸਰਾ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮੁਸ਼ਕਲੋਂ ਮੇਂ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸਭ ਕਾ ਆਸਰਾ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮੁਸ਼ਕਲੋਂ ਮੇਂ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸਭ ਕਾ ਆਸਰਾ ਹੈ ਕਿਸ ਆਖਿਆ ਹੈ ਕਦਣ ਆਖਿਆ ਹੈ ਕਿਉਂ ਆਖਿਆ ਹੈ ਇਮਾਮ ਹੱਕ ਦੀ ਰਵਾਨਗੀ ਹੈ ਮੈਦਾਨ ਸਫੀਨ ਦੇ ਪਾਸੇ ਹਦੂ ਦੇ ਜਜ਼ਾਇਰ ਇੱਕ ਮਕਾਮ ਹੈ ਜਿਹੜਾ ਰਸਤੇ ਚ ਆਉਂਦਾ ਹੈ ਪੜ੍ਹੇ ਲਿਖਿਆ ਬਾਬ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇਣਾ ਚੰਦ ਸਤਰਾਂ ਤਾਰੀਖ ਦੀਆਂ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਲਸ਼ਕਰ ਇਸਲਾਮ ਦਾ ਕਾਇਮ ਹੋਏ ਇਸ ਮਕਾਮ ਤੇ ਗਿਰੋਹ ਸੋਚੇ ਸਮਝੇ ਮਨਸੂਬੇ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਮਤਾਲਬਾ ਕਰਦੇ ਨੇ ਯਾ ਅਲੀ ਪਿਆਸ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਹੈ ਪਾਣੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਇਲਮ ਲਦੂਨੀ ਦਾ ਵਾਰਿਸ ਆ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਪਹਿਚਾਣੋ ਮੈਂ ਅਲੀ ਆ ਹਿੰਮਤ ਕਰੋ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਆਉਣ ਵਾਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਪਾਣੀ ਮਿਲ ਜਾਵੇ ਜਦ ਤਕਰਾਰ ਵਧਿਆ
امام حق نے فرمایا مالک اس طرح قریب ایک دائرے اس دائر دے وچ جڑا رائب ہوے اس نو میرا پیغام دے دائرہ اکتے نہیں سائیں دی عبادت کانو مالک اس طرح کونے مالک اس طرح معمولی شخصیت نہیں او مقام مالک اس طرح دا جس دے بارے تیرا امام حق فرمایندا ہے کہ میں علی دا دست راست تے میں علی دا سجا ہاتھ تے جلدی کر اس دائر دے وچ پاؤں رائب نو میرا پیغام پہنچا مالک اس طرح گئے پیغام لیتا ہے اس نے چند چیزاں سنبھالیاں سینے نال لائیاں اگر میری گل سمجھنی توجہ میرے پاس امام حق دی خدمت وچ پیش ہو کے سلام عرض کیتے سرکار اوسیا فرماندے نے او رائب اس جنگل دے وچ کتنے عرصے تو قائم پذیر ہیں رائب آ جائے میری سیاہ داڑھی آئی ہن میرے وال سفید ہو گئے اتنا عرصہ اس بے برگ ہو گیا جنگل دے وچوں گزارا یاد ہے کہ انتظار ہے اچھا سرکار فرماندے نے او رائب اگر تیرے علم دے وچ ہوے تے اس ویرانے دے وچ انبیاء بنی اسرائیل دے زمانے ایک چشمہ آئی چشمہ جس تو پیاسے لوگ سراب ہوندے نے اگر کوئی خبر ہو بھی دسا ہاتھ بن کے عرض کردا ہے اسے انتظار وچ بیٹھا میں تو جاندا نہیں اگر تو او دا پتہ دے میں تو میں تیرے ہاتھ اسلام قبول کرتا سید فرمایدا اٹھو میرے نال جنہ لوگاں نے پیاس دی شکایت کیتی انہاں نال لیا تھوڑا دور گئے ایک ٹبا نظر آیا ہسنا ان دا بابا فرمایدا رے تٹائی گئی پتھر نظر آیا سید فرمایدا سارے مل کے پتھر نو ہٹاؤ پوری ہمت کیتی نے کوشش کیتی نے اتنی طاقت لائی نے کہ ہمت جواب دے چکی پسینے شرابور ہو گئے ہاتھ بن کے عرض کر دے جوڑی جیوی تو جان تے پتھر جانے ساڈے واسطے بہرے سرکار فرماندے پیچھے ہٹ جاؤ جس گل واسطے میں محنت کر رہا ہوں ہن عرض کرنی ہے پیچھے ہٹ گئے حسنین دا بابا کھراما قدم اٹھاندا قریب پہنچے نعرہ تکبیر بلند کیتا ہے اجالو اکبر دی رے ختم نہ ہوئی پیر دی ٹھوکر ماری ہے پتھر الگ ہو گیا چشمہ جاری ہو گیا ہے چشمے جاری ہون دی دیر آئی سید فرمائندا یا پی پیو ساتھے نو پیو جتنا مرضی آوے ذخیرہ کر لو مشکہ پر کر لو جدا چشمہ ظاہر ہویا اے رائے بی امام دے قدمہ تے مت سرا کیا دا ہے او شاہن شاہ اسلام تین واسطہ اسے دا جدے قبضہ ہے قدرت تیری جانے اے فرما تو کونے سرکار فرمائندا کیوں پوچھے ہی آدھا پوچھا میں اسے واسطے میں سمجھنا چاہنا تو اپنا تعارف کروا میرے علم دے وچ جڑی گل ہے یا تو آخری نبی محمد مصطفیٰ ہے یا اس دا وصی علی مرتضیٰ ہے سرکار فرماندا تو کیویں جان لے اپنی چادر وچ لپیٹے ہوئے حضرت داؤد علیہ السلام دے صحیفے کل کیا دا آقا ویکھو تے صحیح لکھے ہوئے اس چشمے نو یا آخری نبی محمد آ کے ظاہر کرسی یا دا وصی علی آ کے ظاہر کرسی یا تو محمد مصطفیٰ ہے یا تو علی مرتضیٰ ہے سرکار فرمائے سن محمد میرا سردار ہے میں محمد وسی علی مرتضیٰ ہاں یا گل سنیے قدمہ چتر کیا دعوت مینو دین سکھا اسلام پڑھا میں مسلمان ہاں اسلام قبول کیتا لشکر دے نال روانہ ہویا جس منزل دے قیام کریا باقی لوگ سمجھنا ہے نہ سمیا آسے پاسے قرب و جوار دیا آبادیاں وسطیاں دے وچ جا کے لشکر دیاں صفاں دے وچ پہنچ کے ایو کچھ اعلان کریا لبے کرے نہ کیا بھائی لشکر وچ میرے دوست سب کا آسرا ہے یا علی مشکلوں میں میرے دوست سب کا آسرا ہے یا علی مشکلوں میں میرے دوست سب کا آسرا ہے یا علی مشکلوں میں میرے دوست سب کا آسرا ہے یا علی فرد ثانی دیگا اور بڑی توجہ نیاز حسین کیا بھائی مشکلوں میں میرے دوست سب کا آسرا ہے یا علی مشکلوں میں میرے دوست جس کو انبیاء نہ پا سکے ایسا موجزہ ہے یا علی بڑی مہربانی یا علی نعرہ سنو تھوڑی عبادت متوجہ ہو کے سنو تھوڑی عبادت
ਮੈਂ ਆਪਣਾ ਫਰਜ਼ ਅਦਾ ਕਰਨਾ ਹੈ ਤਾਂ ਆਪਣਾ ਫਰਜ਼ ਅਦਾ ਕਰਨਾ ਹੈ, ਤੇਰੀ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ ਮੇਰੀ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਮਾਨ ਸਮਝ ਕੇ ਨਜ਼ਰ ਅੰਦਾਜ਼ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੇ ਇਮਾਨ ਤਾਜ਼ੇ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਫਿਨਿਆ ਨਹੀਂ। ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ ਮੰਨਦੇ ਨੇ ਜੋ ਹਜ਼ੂਰ ਗਏ ਮੇਰਾਜ ਤੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ, ਖਾਲਕ ਬੁਲਾਇਆ ਬੜੇ ਤਮਾਮ ਨਾਲ ਬੁਲਾਇਆ, ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾਲ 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 ਬੁਰਾ ਸਵਾਰੀ ਭੇਜੀ ਹੈ, ਜਿਬਰੀਲ ਨੂੰ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਹੈ ਹਜ਼ੂਰ ਸਵਾਰ ਹੋਏ ਜ਼ਮੀਨ ਤੂੰ ਬੁਲੰਦ।